پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی تاریخ خون دے لکھی جا رہی ہے۔ 1947 تھی گھن کے اس ویلے تک لکھاں شہداء دی قربانیاں کشمیری کسی بھی صورت وچ بھلا نہیں سکدے۔ بھارت ہݨ مقبوضہ جموں کشمیر وچ اپݨے تمام حربے استعمال کر کے ویکھ گھدے ہن اور بھارت دے مقدر وچ رسوائی اور ناکامی دے علاوہ کجھ بھی نہیں ہے۔ کشمیری اپݨے شہداء دی قربانیاں دے وارث ہن اور کشمیریاں دے تے اے قربانیاں ایک قرض بھی ہے۔ شہید برہان وانی ہوئے یا پھر لکھاں دی تعداد وچ دوئے شہداء، اے مقبوضہ جموں کشمیر دی عوام دے ہیرو اور سر دے تاج ہن۔ ایہی وجہ ہے کہ بھارت کشمیریاں دے دلاں تھی جذبہ آزادی ختم کرنے وچ بری طرح ناکام رہیا ہے اور ہݨ امرناتھ یاترا سکیورٹی دے ناں دے اُتے مزید فوج مقبوضہ جموں کشمیر وچ تعینات کیتی جا رہی ہے اور دنیا کو اس حقیقت تے بے خبر رکھیا جا رہیا ہے۔ شہداء بھارتی ناجائز قبضے دے خلاف کشمیریاں دی مزاحمت دی علامت ہن۔ کشمیری شہداء دا خون بھارتی قبضے دے خلاف جدوجہد آزادی کو اڳے ودھاݨے دے واسطے کشمیریاں کو یاد دہانی کراندا رہسی۔ برہان وانی جیسے شہداء سݨ کشمیری نسلاں دے مستقبل دے واسطے اپݨی جاناں دا نذرانہ پیش کیتا ہے۔ کشمیری شہداء کو خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ جبری قبضے دے خلاف تمام کشمیریاں کو مل کے جدوجہد کرنا ہے۔ کشمیری عوام اپݨے شہداء دی قربانیاں دا کسی بھی صورت وچ سودا کرنے دی کسی کو اجازت نہ دیسن۔ غلامی دے اُتے موت کو ترجیح دینا بھارت دے واسطے ایک باندا پیغام ہے کہ کشمیری مر تو سکدے ہن، لیکن بھارتی غلامی انہاں کو کسی بھی صورت وچ تسلیم نہیں ہے۔ کشمیری بھارتی تسلط تے آزادی تک اپݨی جاناں دیندے رہسن۔ کوئی بھی طاقت کشمیریاں دے آزادی دے عزم کو توڑنے وچ کامیاب نہیں ہو سکدی۔ بھارت اپݨی فوجی طاقت دے ذریعے بہادر کشمیریاں دے جذبہ آزادی کو دباݨے دے وچ بری طرح ناکام ہویا ہے۔ کشمیری شہداء دی بہادری اور قربانیاں مقبوضہ جموں کشمیر دی تاریخ وچ آب زر دے نال لکھی جاسن۔ مقبوضہ جموں کشمیر دے لوک آزادی دی صبح تک بھارتی قبضے دے خلاف اپݨی جدوجہد جاری رکھݨے دے واسطے پرعزم ہن۔ لہذا عالمی برادری کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو بھارتی ظلم تے نجات دواݨے دے واسطے اپݨے وعدے پورے کرن۔